ھۆرمەتلىك ۋەتەنداشلار، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 1-ئاينىڭ 13-كۈنى. لېكسىيىمىزنىڭ داۋامى. دېمەك، ھېلىقى ساقچى بىلەن ھېلىقى قارا تەنلىك گراژداننىڭ ۋەقەدە ئوتتۇرىدا قازا قىلغانلىقىدىن پايدىلىنىپ، جۇڭگولۇقلار دەيدۇ، ئۆزىنىڭ دۆلەت تۈزۈمىنىڭ ئامېرىكىنىڭ دۆلەت تۈزۈمىدىن ئارتۇق ۋە ئەۋزەل ئىكەنلىكىنى كوز-كوز قىلغان چاغدا مەن بىر پارچە بايانات ئېلان قىلغان ئىدىم دەيدۇ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو. باياناتنىڭ ئىچىدە مۇنداق بىر ئابزاس بار ئىدى. ئەھۋال ئەڭ ياخشى چاغلاردىمۇ، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى كوممۇنىزمنى شەپقەتسىزلىك بىلەن يولغا قويدى. ناھايىتى ئېغىر ئەھۋالدا قالغان چاغدىمۇ، ئامېرىكا يەنىلا ئەركىنلىكنى كاپالەتكە ئىگە قىلدى. ئەخلاقىي جەھەتتە ھېچقانداق ئوخشاشلىق يوق. دېسەكمۇ، ئەھۋالنىڭ ھەقىقىي قىياپىتى ئۆزىدىن ئۆزىگە مەلۇم ئىدى. سىلەر بۇنداق خەۋەرنى ئاڭلىساڭلار، بۇ يالغان خەۋەر ئەمەس. بۇ دۆلەت دۇنيا تارىخىدىكى ئەڭ بۈيۈك دۆلەت. ئىنسانىيەتنىڭ مەرىپەت دۇنياسىدا ھېچقاچان ئۇچراپ باقمىغان ئەڭ بۈيۈك دۆلەت. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئامېرىكىنى دەيدۇ، بۇ دۆلەت دۇنيا تارىخىدىكى ئەڭ بۈيۈك دۆلەت. ئىنسانىيەتنىڭ مەرىپەت دۇنياسىدا ھېچقاچان ئۇچراپ باقمىغان ئەڭ بۈيۈك دۆلەت. دۇرۇس، مېنىڭ بۇنداق دېگەنلىكىم بىزنىڭ سەۋەنلىكلىرىمىزگە سەل قارىغانلىقىمىز ئەمەس. دەل ئۇنىڭ ئەكسىچە، بەلكى بۇ سۆز ۋە بۇ سەۋەنلىكلەرنى ئېتىراپ قىلغانلىقىمىزدۇر. بۇ ھەرگىز ئامېرىكىنىڭ قاباھەتى ئەمەس. بىز قىزىق نۇقتىنى بۇ بۈيۈك دۆلىتىمىزنىڭ قاملاشتۇرالمىغان ئىشلىرى ئۈستىگە قويۇشىمىز كېرەك. بۇ ئامېرىكا ئاۋازىدۇر. بۇ يەر ھەرگىزمۇ بېيجىڭ ياكى تېھران زورىۋان ھاكىمىيەتلىرىگە سەھنە ھازىرلاپ بېرىدىغان يەر ئەمەس. بۇ ئامېرىكا ئاۋازىدۇر. بۇ يەر ھەرگىزمۇ بېيجىڭ ياكى تېھران زورىۋان ھاكىمىيەتلىرىگە سەھنە ھازىرلاپ بېرىدىغان يەر ئەمەس. سىلەرنىڭ بۇرچۇڭلار پۈتۈن دۇنيادا دېموكراتىيە، ئەركىنلىك ۋە ئامېرىكىنىڭ قىممەت قاراشلىرىنى ئىلگىرى سۈرۈشتۇر. بۇ ئامېرىكىغا باج تۆلەيدىغان ئامېرىكا خەلقى ياردەم قىلىدىغان ئورگاندۇر. شۇڭا بۇ رادىيونىڭ مەقسىتى دەل مۇشۇ يەردىدۇر. دەرۋەقە، بۇ ئەلۋەتتە ئامېرىكا ئاۋازىنىڭ MSNBC ۋە فوكس خەۋەرلىرى تېلېۋىزىيەلىرىگە ئوخشىمايدىغان تەرىپىدۇر. سىلەر دۇنيانىڭ قاراڭغۇ بۇرجەكلىرىدىكى كىشىلەرگە ئاۋازىڭلارنى يەتكۈزۈشۈڭلار كېرەك. ئامېرىكا ئاۋازى بۇ كۈرەشچان ئامېرىكىنىڭ ئاۋازىدۇر. ئامېرىكا ئاۋازى ئامېرىكا ئەۋلى ئەۋزەلچىلەرنىڭ ئاۋازىدۇر. سىلەر ئامېرىكا ئاۋازى ئەركىنلىكنىڭ ئاۋانگارتلىرىدۇر. سىلەر ئامېرىكا ئاۋازى ئەركىنلىكنىڭ ئاۋانگارتلىرىدۇر سىلەر. ھازىر سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى ئاخىرلاشقاندىن كېيىنكى نۇرغۇنلىغان ھۆكۈمەت ئورگانلىرىغا ئوخشاش، بىزنىڭ خەلقئارا رادىيو ئىشلىرى ئورگانلىرىمىزمۇ نىشاندىن ئادىشىپ قالدى. سىلەرنىڭ ئاراڭلاردىكى نۇرغۇن كىشىلەرگە بۇ نۇقتا ئىنتايىن ئېنىق. مەن بۇنىڭ ئىچىدە نۇرغۇن سەۋەبلەرنىڭ بارلىقىنى مۇقىملاشتۇرىمەن. سوۋېتلەر يىمىرىلدى. بېرلىن تېمى ئۆرۈلدى. ئوساما بىن لادېنلار، كاززافى، باغدادى، بۇ ئىسىملارنى ئۆتمۈشتە ھېچكىمگە تونۇشلۇق ئەمەس، شۇنداق ئىسىملار ئىدى. راستتىنلا بەزىلەر تارىخ ئاللىقاچان ئاخىرلاشتى دەپ يېزىپ باقتى. بىز بىخەتەرلىك تەرتىپلىرىمىزنى بوشاشتۇرۇپ قويدۇق. بەلكى ئامېرىكا ئاۋازى رادىيو قۇرۇش بۇرچىدا چىڭ تۇرالمىدى. يوقىتىپ قويدى. ئامېرىكا ئاۋازى ئاڭلىتىۋاتقان پروگراممىلار بارغانسېرى ئامېرىكىنىڭ ھەقىقىي ئەھۋالىنى سۆزلىمەيدىغان بولۇپ قالدى. ئامېرىكا ئاۋازى ئاڭلىتىۋاتقان پروگراممىلار بارغانسېرى ئامېرىكىنىڭ ھەقىقىي ئەھۋالىنى سۆزلىمەيدىغان بولۇپ قالدى. بەلكى بۇنىڭ ئەكسىچە كۆپ ۋاقىتلاردىن بېرى ئامېرىكىنى چۆكۈرۈشكە باشلىدى. 2013-يىلى مەندىن بۇرۇن ۋەزىپىگە ئولتۇرغان بىر نەپەر كىشى ماڭا مۇنداق دېگەن ئىدى: رادىيو ئىشلىرى كومىتېتى ئىسمى بار، جىسمى يوق بىر نېمىگە ئايلىنىپ قالدى. دەيدۇ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو. 2013-يىلى مەندىن بۇرۇن ۋەزىپىگە ئولتۇرغان بىر نەپەر كىشى ماڭا مۇنداق دېگەن ئىدى: رادىيو ئىشلىرى كومىتېتى ئىسمى بار، جىسمى يوق بىر نېمىگە ئايلىنىپ قالدى. بۇ گەپ يەنىلا دۆلەت مەجلىسىدە ئىككى پارتىيەنىڭ بىردەك تونۇشى ئاساسىدا نېمە ئۈچۈن ئامېرىكا يەر شارى مەتبۇئات مەھكىمىسى، CEO، قۇرۇلغانلىقىنى چۈشەندۈرۈپ بېرىدۇ. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.